ہیلو دوستو، السلام علیکم۔ راج جتھاں ہو، خوش ہو، آباد ہو۔ ٻہوں ڈھیر سارے ݙینہاں دے بعد اڄ ولا ویڈیو بݨیندا پیاں۔ یار، مسئلہ بݨ ڳیا، میرے چینل تے آ ڳیا سٹرائیک، ݙوجھا نمبر سٹرائیک، ٹھیک ہے نا؟ ایں واسطے ویڈیو اپلوڈ تھیندی کائنا پئی تے ولا ہݨ ویڈیو بݨیندا پیا، اپݨا شوق تہاکوں ݙکھالاں۔ یار، میرے کبوتر جیڑھے ہن نا، تھوڑے جیہے ٻاہر ودن وے، انہیں دا جیڑھی میں اڳوں جالی شالی لڳائی ہئی نا، او میں پٹ ݙتی ہے بالکل۔ یار، مسئلہ ہے، جالی دے وچ نا کبوتر انڈے تے ٻچے ݙیندے کائنا پئے۔ تے ماشاءاللہ ہݨ جی میں جالی پٹی ہم تاں ماشاءاللہ سارے کبوتر جیڑھے نا، یار، سردیاں آ ڳئن تے سردیاں دی وجہ تے کرے نا، انہیں دے اڳوں میں کپڑا لا ݙتے۔ تے اپݨے کبوتریں دا تہاکوں دیدار کراواں۔ تے ماشاءاللہ جیڑھے کبوتر ہن نا، سارے انڈے تے تیار ہن۔ تے سامݨے والے جوڑے نا انڈا ݙتے تے اے وی انڈے تے، سارے کبوتر جیڑھے وی ہن میرے ماشاءاللہ انڈیاں تے تیار ہن۔ تے سامݨے والی چینی وی ساݙی انڈے ݙتن سی۔ تے ماشاءاللہ سارے کبوتر انڈے شنڈے تے تیار ہن۔ تے باقی جیڑھے مرغیاں شرغیاں ہن نا، او وی ڈھیر سارے میرے نا تھوڑے جیہے ٻچے کیتے نے تے انڈے کیتے نے نا، او وی سارے تہاکوں اڄ ݙکھوینداں تے دیدار کروینداں یار۔ ساݙی ٻہوں ڈھیر ساری تاں ہک ٻیا گڈ نیوز ہے تہاݙے واسطے، کیونکہ اے شے میں پہلے کݙاہوں میرے گھر دے وچ آئی وی کائنی، او وی تہاکوں میں ݙکھاوݨی ہے، ٹھیک ہے؟ تے سامݨے ساݙی مرغی چھوٹے ٻچے کڈھے تھی، جیڑھی چھوٹی، او اے خود وی چھوٹی ہئی تے میں میرے گھر دے وچ انڈا تے ٻچہ ہے، تاں اے تہاکوں میں چیک کرواواں۔ تے ہیندے ٻچیں کوں یار داݨے تے پاݨی پاوݨا ہے، تے ہنے کوں بند کر ݙتے ہی مرغی کوں، کیونکہ ٻچے ہیندے چھوٹے ہن نا، تے ٻکریاں دے وچ گھن تے ویندی ہے نا، ولا ٻکریاں شکریاں لتاڑ ݙیندیاں ہیندے ٻچیں کوں، تے اے مر ویندن۔ وے صاف تاں کرݨ ݙیو یار، تے وٹھاں پان رات دا مرغیاں ٻہندین یار۔ صفائی کر تے ہیکوں اتھاں کے پاݨی پا ݙیوݨا۔ چھوٹے ٻچے ہن، پاݨی شاݨی پیون پئے۔ تے ماشاءاللہ اے ٻاجھرا وی ہے تے ہنے کوں پا ݙیواں یار۔ تے یار شوق تساں وی کمنٹ تے ضرور ݙسایا، تہاݙا شوق کیویں چلدا پیا یار۔ ساݙے کولوں سٹرائیک آ ڳیا، کیونکہ 14، 15 ݙینہہ نا ویڈیو اپلوڈ تھئی کائنی، تاں ہیں واسطے ویڈیو شیڈیو میں اپلوڈ کیتی کائنا ہے۔ تے ماشاءاللہ اڄ جیلے ویلے میرا سٹرائیک وچ کھلین تے میں آکھیا ویڈیو اپلوڈ کراں چا، بھراویں کوں ݙکھاواں۔ تے سامݨے ساݙی ٹرکی تاں ویندی پئی وے، او یا سامݨے یار ٹرکی دے انڈے تہاکوں میں ݙکھاواں۔ تے ٹرکی دے انڈے تساں کݙیں ݙٹھے ہوسن، کوئی بھرا کئی نہ کئی نہ ݙٹھے ہوسن۔ تے ماشاءاللہ اے ہن وے ٹرکی دے انڈے۔ یار اے کیا چیز ہے؟ کوئی انڈا ترٹ ڳئے کیا؟ لڳدے تاں سارے ٹھیک ہن۔ تے ماشاءاللہ کتنے انڈے ہن؟ تے ترائے، چھی تے اٹھ۔ ماشاءاللہ اٹھ انڈے تھی ڳئے یار۔ پتہ نہیں کتنے انڈے ݙیندے۔ تے یار میرے کول نا اے جیڑھی ٹرکی ہے نا، پہلی واری انڈے ݙیندی پئی وے۔ میں کنے پہلے انڈے کینسی ݙتے تے اڄ ہی چکر، پہلے چکر انڈے ݙیندی پئی دا۔ ماشاءاللہ اٹھ انڈے تھی ڳئے تے اڄاں انڈے ݙیندی پئی ہے، کڑک کوئی نہیں تھئی۔ تے ماشاءاللہ ٻہوں جلدی نا کڑک تھی تے چھوٹے چھوٹے ٻچے نکلسن ٹرکی دے، کیونکہ ٹرکی ساݙے کول نا پہلے چکر انڈے ݙیندی پئی ہے۔ تاں اتلے تک نا میں جݙاں کوں تھی نا ٹرکی پکھی نا دھاریں دا انڈے شنڈے میرے کولوں کائنا ݙتے ہن۔ تے پہلے چکر انڈے ݙتے سی۔ تے ماشاءاللہ نر جیڑھا اے وی خوبصورت تھیا ودے تے اتھاں کر کھڑے، مادی نکل تے ٻاہر ڳئی، پتہ نہیں کݙے ڳئی۔ تے باقی ساݙی مرغی یار، اے جیڑھی وے، اے وی ہوندی جیڑھی چھوٹے ٻچے کڈھی کھڑی ہوندی بھیݨ ہئی، اے وی انڈیاں تے ٻہہ ڳئی وے۔ تے اتھاں کر کوئی شے کائنی۔ تے سامݨے ساݙی سیما مرغی بلیکن، اے وی انڈیاں تے ٻیٹھی وے۔ پہلے والے ٻچے ݙو کیتے ہن سی، او ٻئی مرغی نال چھوڑ ݙتا تے ولا ہݨ نا انڈیاں تے ٻیٹھی ہے۔ تھاں شاں چا تے رکھداں اݙے۔ تے باقی جیڑھے نا ٻیاں مرغیاں وی انڈے شنڈے ݙیندیاں، پر او وی تہاکوں میں ݙکھینداں یار۔ تے کبوتر جیڑھے نا کجھ اندر ہن تے کجھ ٻاہر ودن پئے۔ تے سامݨے آلیاں کھݙیاں شݙیاں میݙے نا، ہنے کوں اڄاں تک دروازے کائن لاتے، ٻہوں ڈھیر سارے سامݨے انڈا پئے وے۔ اے وی ہکڑی مرغی انڈا ݙیندی پئی وے۔ تے اے ݙیکھو چھوٹا لیلا ٻیٹھے۔ بھائی توں اتھاں کیا کرݨا پئی؟ مر کے آ۔ تے اے لیلا تھی ڳیا۔ تے ساݙیاں ٻکریاں شکریاں ساریاں ماشاءاللہ ٹاٹ کھڑیاں تھیاں۔ تے یار ہنے کھݙیاں ٻڈیاں دی سیٹ اپ بیٹ اپ کرݨی ہے۔ تے اے ٻہوں جلدی جلدی خرگوش وی اساں آندے پیوں۔ خرگوش حالے تک میں کہیں نہیں آندے، کیونکہ یار پہلے نا میری طبیعت وی خراب تھی ڳئی، تے ولا سٹرائیک شٹرائیک آ ڳیا، تے چینل دا کم کرݨ چھوڑ ݙتا، تے کھݙیاں ٻڈیاں پکھی بکھی وی کہیں نہیں آندے میں، ٹھیک ہے نا؟ ولا انشاءاللہ ٻی ویڈیو تے ملسوں، اتلے توں میرا گزار، اللہ حافظ۔